شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چو ما گپ ءُ تران کنگا انتخابی منشور ءِ حوالہ مختلفیں سیاسی جماعتانی، انچو کہ گپ ءُ تران ءَ ما دیما بریں، ادا غلام نبی مری صاحب بلوچستان نیشنل پارٹی ءِ یک مرکزی رہنمائے، سینئر رہنمائے، چونکہ بلوچستان نیشنل پارٹی کہ استیں، آ 2018 الیکشن ءَ ما دیستہ کہ آئی ءَ ہم بازیں منشور داتا و اے وھدا گوستگیں روچ ءَ پیسر آئی ءَ یک لانگ مارچے کتا، وڈھ ٹو کزدار، بلوچستان ءِ بدامنی، وڈھ ءِ صورتحال و اے دگہ حوالہ۔ تو وھدے کہ آؤکیں گچین کاری انچو کہ 2024 ءِ جنوری ءِ آخری ہفتگ ءَ گوشگ بوگا، تو بازیں سیاسی تجزیہ کار، مبصرین کہ استاں، آنی گوشگ ہمیش انت کہ الیکشن کہ استیں دیما شت کناں۔ اگاں الیکشن مزید دیما برواں تو ظاہر ہے بازیں حوالہ آئینی بحران پیدار بی۔ تو بی این پی ءِ رہنما غلام نبی مری صاحب ءَ گوں حوالہ گپ ءُ تران کن کہ آنی چی انتخابی منشور۔ السلام علیکم مری صاحب۔ وعلیکم السلام واجہ۔ مری صاحب، تئی باز منتوار سر، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ تو مری صاحب، انچو کہ ما گندگا کہ بی این پی یک مزنیں سیاسی جماعتے، چونکہ پارلیمنٹ ءِ سرا آئی ءِ بیسہ ایں، شما ہم الیکشن ءَ ظاہر ایں وھدے کہ اعلان بی بہر زورے۔ تو بنیادی طور ءَ شما چے نوکیں الیکشن ءَ شما چے منشور بی، خاص طور پر بلوچستان ءِ حوالہ، بلوچستان ءِ مخلوق ءِ حوالہ؟ مسئلہ ایش، تاج جان، ترا معلوم ہے کہ بلوچستان نیشنل پارٹی بلوچستان ءِ کہ استیں باز یک مزنیں سیاسی و تنظیمی، پارلیمانی کہ استیں یک باز مزنیں جماعت تے، اور اے ہما جماعت تے کہ آئی مائی کلاچی ءَ دگہ ڈی جی خان و راجن پور و گوادر، بلوچستان، تئی ژوب، تئی کہ استیں تمام علاقاں پارٹی ءِ یک باز یک مزنیں تنظیمی اسٹرکچرے موجود انت اور ادا تمام اقوام موجود انت، زبان مختلف زبان کہ شامل انت۔ اے پارٹی یعنی نیپ ءَ پد نیشنل عوامی پارٹی ءَ رند بلوچستان نیشنل پارٹی ءَ اے کہ استیں اعزاز حاصل ہے کہ جماعت ءِ اندرا تمام اقوامانی، تمام علاقہانی، تمام طبقاتانی کہ است یک مؤثر نمائندگی است نا، بلا رنگ و نسل، مذہب و علاقہ، بلوچستان ءِ کہ است پولیٹکس، بلوچستان ءِ سیاست آئی یک مضبوطیں گرفتے اور سردار اختر جان مینگل صاحب ءِ قیادت ءَ کہ استیں پارٹی سیاسی، جمہوری، پارلیمانی سیاست کنگ ءَ نا۔ شمارا معلوم بو کہ ہما ہر وقت ءَ پاکستان ءِ کہ ہما کانسٹیٹیوشن ءِ یا الیکشن کمیشن ءَ ما رجسٹر آں، ما وتی کہ استیں باقاعدہ الیکشن ءَ حصہ ہم گپتا اور ہر الیکشن ءَ ما کہ استیں بلوچستان ءِ مخلوق ءَ یک مزنیں کہ استیں مخلوق ءَ مارا سپورٹ داتا، مخلوق ءِ تائید و حمایت بوت مارا داتا۔ لیکن افسوس ءِ گپ اش انت کہ ادا پاکستان ءِ سیاست ءِ اندرا شمارا معلوم ہے کہ ادا ہما پولیٹکس ءِ اندرا کہ استیں انوالومنٹ ہیں، خاص کر ادارانی کہ استیں سیاسی جماعتانی اندرا کہ استیں آ نہ لوٹ انت کہ ادا جینوئن پولیٹیکل کہ استیں کیڈرز، لیڈرز و ہما تنظیم پارٹی کہ است انت آ دیما بیانتا اور آنی واسطہ کہ استیں مختلف ہیں مشکلات، مسائل کہ استیں کریٹ کنگ بوتگ اتاں اور بلوچستان کل ءَ زیادہ کہ استیں متاثر ہے۔ اگر تو گندے پاکستان ءِ مئے پارلیمانی الیکشنز آں تو بی این پی ءِ واسطہ کہ استیں وقتاً فوقتاً مشکلات پیدا کنگ بوتگ اتاں، بی این پی ءِ سنگت جنگ بوتگ اتاں، بی این پی ءَ کہ استیں یعنی خلاف کریک ڈاؤن کنگ بوتا، بی این پی ءِ سیاسی، قومی، جمہوری جدوجہد ءِ خاطرا مختلفیں مسائل، مشکلات ایر کنگ بوتگ اتاں، لیکن پارٹی پدا ہم کہ استیں وتی سیاسی جہد، قومی، جمہوری جدوجہد، پارلیمانی سیاست، وتی مخلوق ءِ موقف، مخلوق ءِ کہ استیں مسائل، بلوچستان ءِ جملہ کہ استیں ہما سیاسی کہ استیں واک و اختیار و حق ءِ حاکمیت، حق ءِ حکمرانی، بلوچستان ءِ جملہ ترقی و خوشحالی، پسماندگی ءِ دیر کنگ ءِ ہاترا ہمے ما جہد کرتا، ہمیشہ ما کرتا۔ پدا شما وت دیستگ کہ 2018 کہ استیں یک پدا مینڈیٹ بلوچستان نیشنل پارٹی ءَ رستا اور شما وت دیستگ کہ بلوچستان نیشنل پارٹی کہ استیں بلوچستان ءِ ہما تاریخی کہ استیں ہما مسئلہ است اتاں، ادا کہ گمبھیریں پولیٹیکل سیاسی ایشوز است انتاں، ہما تمام ایشوز کہ استیں چے نکات ءِ شیپ ءَ کہ استیں ایر کرتگ انتاں۔ پی ٹی I ءِ حکومت ءِ حصہ ما ہمے خاطر ءَ حمایت کرتا کہ بلوچستان ءِ اندرا کہ خاص کر مسنگ پرسنز آنی مسئلہ ءَ نا، بلوچستان ءِ اندرا گوادر لیجسلیشن ءِ مسئلہ ءَ نا، بلوچستان ءِ اندرا افغان مہاجرین ءِ ڈسپیوٹ نا، بلوچستان ءِ اندرا بلوچستان ءِ ساحل و وسائل و اختیار ءِ گپ نا، بلوچستان ءِ کہ کوٹہ است نا وفاق ءِ اندرا آنی کہ استیں ملازمتانی مسئلہ نا، بلوچستان ءِ کہ دومی ایشوز است انتاں۔ تو وت شما دیستہ کہ ما تقریباً 2.5 سال کہ استیں پی ٹی I ءِ حمایتی بوتگاں، حکومت ءِ کہ استیں ما حصہ نہ بوتگاں، لیکن مئے ڈیمانڈ، مئے مطالبات، مئے بیانیہ واضح بوتا کہ بلوچستان ءِ حق، کہ بلوچستان ءِ مخلوق ءِ مسئلہ، بلوچستان ءِ کہ ہمے گمبھیر ءِ مسئلہ استاں، ما اشاں پارلیمانی، سیاسی، جمہوری جہد ءِ ذریعہ ہمائے مسئلہ دیما براں۔ اور شما وت دیستہ کہ مئے سرخیل رہنما قومی لیڈر سردار اختر جان مینگل کہ یعنی قومی اسمبلی ءِ نیپ ءَ رند کہ استیں یک، یعنی یک بہترین اندازہ موقع پیر کرتا۔ تو دومی نیمگا انچو کہ 2018 الیکشن انچو کہ شمارا یک حوالہ اکثریت ہم رستا، وفاق اور حکومت جوڑ کنگا شمے پارٹی ایم این ایز کہ استانی ہم کرداری بوتا، بلے ہما منشور کہ استے 2018 شما داتا، خاص کر مسنگ پرسن، ساحل و وسائل، مسخ شدہ لاش، بلوچستان خراب صورتحال، شما آہانی جو استے گین کنگا چچو کامیاب بوتگے، آہانی سر چچو امپلیمنٹیشن بوتا؟ التجا جان، مسئلہ ایش ایں، ما تو ظاہر ہے مئے جہد ءِ مقصد ہمیش نہ کہ ما وتی کہ استیں بلوچستان ءِ ہر چیز کہ مئے ایشوز است انت نا، پرچی مئے سیاست ءِ محور، مئے سیاست ءِ کہ استیں مرکز بلوچستان نا، بلوچستان ءِ کہ استیں ہما خواری کش مخلوق انت، بلوچستان ءِ کہ استیں ہما جملہ ءِ پسماندگی و بزگی و ہما کہ استیں اے تمام مسئلہ تا۔ ظاہر ہے ما تو وتی وڑا ہما کہ مخلوق ءَ ما شتا، ما ہمے مخلوق ءَ ہمے بیس ءِ بنیاد ءَ ما گوں ہمے وعدہ وعید ما کرتا کہ اگر ما ادا بلوچستان اسمبلی اگر مئے جوانیں نمائندگی بی یا وفاق ءَ مئے جوانیں نمائندگی بی، ظاہر یکے تو ایش نہ کہ وفاق ءِ اندرا تئی نمائندگی نیست، بلوچستان ءِ کہ ہما نیشنل اسمبلی ءِ سیٹ انت، مشکل ہما دو سئے سیٹ ہمارا ملت اور بلوچستان اسمبلی ءَ کہ استیں ہمارا 10 سیٹ ملت۔ تو یقیناً اگر ہما تو کہ استیں پرسنٹیج ءَ گندے اور پاکستان، بلوچستان ءِ ہما پارلیمانی سیاست ءِ کہ من ترا گوشتا کہ نیپ ءَ رند کہ استیں، 1970 ءَ رند کہ استیں، قومی اسمبلی ءَ کہ استیں بلوچستان ءِ ہما یک جوانیں موقف ءَ ما قومی اسمبلی ءَ ارباب اختیار، ارباب کہ استیں حکمرانانی دیما ہما ایر کرتا کہ بلوچستان ءِ مسئلہ چیں، بلوچستان ءِ قومی ایشوز چے انت۔ ما وتی وڑا ظاہر ہے نوں کہ استیں مئے مقصد تو ہمیش نہ کہ ما اودا حالانکہ ہما ٹائم ءَ مارا آفر ہم دیگ بوتا کہ شما پی ٹی I ءِ حکومت ءِ حصہ جوڑ بے، شمارا منسٹری ملنت، شمارا مختلف مراعات و تمام چیز ملنت، لیکن مئے قیادت سردار اختر جان مینگل صاحب ءِ ہمے اصولی فیصلہ ہمے بوتا کہ مارا وزارت و اقتدار ءَ زیادہ بلوچستان ءِ کہ ہما گمبھیریں مسئلہ انت کہ آ ہر حکومتاں کہ استیں ادا اے ملک ءِ اندرا کہ چاہے آمریت ءِ ادوار بوتا یا سو کالڈ ڈیموکریسی ادا بوتا، ادا کہ استیں ہما تمام آ کہ استیں بلوچستان ءِ ہما ڈسپیوٹ، بلوچستان ءِ ہما مسئلہ آ نظر انداز کنائتگ انت، صرف ادا وزیر جوڑ کنائتاں، مشیر جوڑ کنائتگ انت، مخلوق آ کہ استیں گروہی و پارٹیانی مفاداتانی واسطہ آں داتا، لیکن ما اے چیز نہ زرتگاں، ما وتی ہمے بلوچستان ءِ گمبھیریں مسئلہ ما ایر کرتگاں۔ ظاہر ہے مئے مقصد وا ہما تو گوشگ یعنی کنگ ہمیش نہ کہ ما ہر چیزے وتی مخلوق ءِ دیما کہ مئے وعدہ وعید بوتگ اتاں اور ما مخلوق ءِ ہما مسئلہ کہ استیں ہما ارباب اختیار ءَ ہما ایوان ءِ ہما بالا ءِ حوالہ کہ استیں، چاہے قومی اسمبلی بوتا، چاہے صوبائی اسمبلی بوتا، چاہے سینیٹ بوتا، اے مسئلہ ما یک بہترین اندازہ کہ استیں ہما اجاگر کنائتگ اتاں اور مرچی مری صاحب، اجاگر تو کنگ بوتگ، آنی سرا امپلیمنٹیشن ءِ گپ انت، چونکہ دنیا ءِ توکا یک جماعتے کہ استیں الیکشن ءَ رو وتی انتخابی منشور ءِ اعلان ءَ کاں، تو آئی سرا امپلیمنٹیشن کہ استیں باز ضروری ہے، چونکہ درستیں جماعت انتخابی منشوری دیاں، بلے ما گندیں کہ پاکستان ءَ خصوصاً بلوچستان ءَ آئی سرا عمل درآمد کہ استیں باز کم بی۔ مئے سر، مئے کہ ما کہ تقریباً ہمے 2018 کہ استیں ما کہ استیں الیکشن مینیفیسٹو کمیٹی ءِ کہ ما ٹاہینتا، آئی اندرا ما ممبر بوتگ اتاں۔ ہمے اودا کہ استیں تقریباً 28 ہمے نکات بوتگ اتاں کہ ہمیشانی اندرا ہمے چھ نکات ہم شامل است انت۔ ظاہر ہے نوں بازیں چیز اش انتاں کہ ما ظاہر ہے مئے تتریں پاور نیست، اختیار نہیں کہ ما صوبائی حکومت ءَ ادا مئے میجارٹی بے، ما حکومت ءَ مئے دست ءَ بی، تمام فیصلانی اختیار، تمام فیصلانی امپلیمنٹ کنگ کہ استیں مئے اختیار ءَ بی۔ یا ظاہر ہے وفاق ہم تو ما اے کرت نہ کناں، پرچے مئے ٹوٹل کل بلوچستان نیشنل اسمبلی ممبرزانی تعداد تو ملائیں نہ ہم نہ، اما 17 18 مئے ممبرز بنتاں، ٹوٹل کہ استیں 20 سے زیادہ کم نہ بنتاں ریزرو سیٹانی پجیا۔ تو ظاہر ہے مئے تو ہمے کوشش بوتا کہ ما وتی مخلوق ءَ کہ ما یکے اگر مارا حکومت ءَ مارا ملی یا ما جوان میجارٹی ءَ مارا مینڈیٹ ءَ مارا رسی، انشاءاللہ ظاہر ہے پدا ما اے پوزیشن ءَ آت کپاں، پدا ما کہ استیں ہما فیصلہ وتی استیں امپلیمنٹ کنائینت کناں۔ لیکن نہ، اگر ہما شیپا نہ اتکگاں تو پدا پارلیمانی سیاست ءِ کہ استیں یک جز حصہ ہے نا، تو اگر حکومتی بینچ آں بئے یا تو اپوزیشن بینچ آں بئے نا، ظاہر ہے مقصد تو ہمیش کہ تو ہما ایشوز کہ استیں، ہما کہ مخلوق ءِ ڈیمانڈز انت، مخلوق ءِ مشکلات انت، مخلوق ءِ مطالبات انت، مخلوق ءِ کہ استیں ہما چیز است انت، اے مسئلہ تو ریز کنے۔ نوں ظاہر ہے ما تو ہما وتی کہ استیں ذاتی گروہی پارٹی مفادات ما کہ استیں پدا ایر کرتگ انت، ما اولیت بلوچستان ءِ مسئلہ داتگ انت کہ ہما مئے مینیفیسٹو ءَ ایر بوتگ انت، الیکشن مینیفیسٹو 2018 بوتا۔ ظاہر ہے پدا مئے ترجیح بوتا، نوں ظاہر ہے ہما چیزانی امپلیمنٹ ہما شیپ ءَ بوت کرت کنت کہ مارا قومی اسمبلی ءَ کہ جوانیں مئے حصہ ءَ بوت یا ما اودا حکومت ءِ ہما وڑا حصہ بوت اتاں یا ما بلوچستان اسمبلی ءَ مئے جوانیں مارا اکثریت بوت، پدا ما کسے امپلیمنٹ کنائینت۔ اے تو ہما شیپ ءَ تو کرت کنئے کہ ترا تئی پجیا تئی اختیار بی، تئی پجیا وسائل بی، لیکن ایشی باوجود ہم ما اگر حکومت ءِ حصہ بوت کناں، ما حکومت ءِ کہ استیں ہوتے ہوئے کہ استیں ما حکومت ءَ ہما کہ استیں بلوچستان ءِ اندرا ظلم و ناانصافی، جبر، بلوچستان ءِ پسماندگی، بلوچستان ءِ اندرا احساس محرومی، بلوچستان ءِ جہالت و غربت و بلوچستان ءِ مذہبی منافرت و بنیاد پرستی، فرقہ واریت و اے تمام ہر چیز کہ استیں چیز بوتگ اتاں، ما کہ استیں ہما تمام چیزاں وتی اولیت بلوچستان ءَ داتا، بلوچستان ءِ مخلوق ءَ داتا۔ ما کہ استیں اے چیزانی چے اے نہ کرتا کہ ایشی وجہ ءَ چو مہ بی کسے ناراض بی، چہ کسے ہمارا چے بکنتا۔ تو مئے خاطر ءَ ظاہر ہے اے جدوجہد کلاں را کہ استیں اہمیت ہے۔ ما سیاسی جمہوری جدوجہد ءَ ما کہ استیں ما یقین انت اور عوام ءِ طاقت مئے پجیا استیں، بلوچستان ءِ مخلوق ءِ تائید و حمایت پیشا مئے پجیا بوتا، پدا ہم نوں وت گندئے کہ نوں ہما یک مزن ریلی ءِ کشتا مئے بلوچستان ءِ، شمارا وت معلوم ہے، 22 اکتوبر ءَ اے صرف پنچ شش روچ ءِ کہ استیں شارٹ ٹرمز کہ استیں ما کار ءِ کرم نہ کرتا، شما وت دیستا کہ ادا ہزاریں مردم آتکگ اتاں، وڈھ ءَ تا کوئٹہ ءَ ادا کہ استیں پولیٹیکل ورکر بوتگ اتاں، سول سوسائٹی بوتا، جنین زال بوتگ اتاں، ادا کہ استیں کماش بوتگ اتاں، ورنا بوتگ اتاں، تمام کہ استیں سول سوسائٹی، تمام مکاتب فکر ہما مخلوق جوڑ بوتا۔ تو پارٹی پالیسی مکمل اعتماد کرتا اور بلوچستان ءِ مخلوق بہتر زانی کہ وقت کل را بلوچستان ءِ قوم ءِ حقوق ءِ ترجمانی، بلوچستان ءِ مسئلہ بہتر اندازہ کہ ہما دیما ایر کنگ ءَ آں بلوچستان نیشنل پارٹی ءِ نا اور آئی قیادت کہ استیں سردار اختر جان مینگل ءِ نا کہ آ اسٹیبلشمنٹ اور اسٹیبلشمنٹ ءِ کہ ہما گماشتاں تاں آنی دیما کہ استیں بلوچستان ءِ حقوق ءَ سودا بازی نہ کنگ ءَ، بلکہ بلوچستان ءِ قوم ءِ راج ءِ، بلوچستان ءِ ساحل و وسائل ءِ اختیار ءِ، حقیقی جمہوریت ءِ کہ استیں ہما کہ چی انتاں روایات انتاں اور ادا کہ استیں پارلیمنٹ ءِ آئین و قانون ءِ حکمرانی، ادا قومی سوال، جمہوری سوال، بلوچستان ءِ واک و اختیار، مسنگ پرسن، ادا کہ استیں گوادر لیجسلیشن، افغان مہاجرین ءِ انخلا، مذہبی منافرت، بنیاد پرستی، دہشت گردی، اے تمام چیزاں کہ یک پارٹی یک موقف اسٹینڈ ءِ بیانیہ ءِ است نا، آ بلوچستان نیشنل پارٹی نا، آ سردار اختر جان مینگل ءِ، آ بلوچ قوم ءَ گوں مخلصی و سچائی و ایمانداری ءَ اے قومی جہد ءَ کہ استیں دیما برگ۔ ٹھیک ہے، باز باز منت واریں مری صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ من در چاروکاں مروچی ما گپ و تران کو بلوچستان سیاسی جماعت کہ استیں آنی انتخابی منشور چی بی بلوچستان، بلوچستان مخلوق کے حوالہ، چونکہ واضح انتخابی منشور کہ استیں گندگ بوگا نہ انت، تو بازیں سیاسی جماعت کہ استیں ہم انتخابی منشور بابت ءَ گپ جناں، بلے وھدے کہ عملی میدان ءَ کایاں، بزاں پارلیمنٹ ءَ رواں یا اسمبلی ءَ باسک جوڑ باں، چرچی ءَ پد آ سرا امپلیمنٹیشن یا عمل درآمد گندگ نہ بی، یک مایوسی گوشگ بی۔ انچو کہ بی این پی ءِ جندے منشور بوتہ 2018 الیکشن ءَ، اکثریت ہم بوتہ، وفاق ءَ حکومت ءِ جوڑ کنگ ءَ یک کردارے ادا کتہ، بلے پدا آئی ءَ گوشتہ کہ آئی ءِ ہما بنیادی منشور یا ایجنڈا بوتہ بلوچستان ءِ حوالہ، تو آئی ءِ سرا عمل درآمد نہ بوتہ، چونکہ ہمیشی ءِ بنیاد ءَ پی ٹی I ءِ سرکار ءَ ہم دیستہ کہ علیحدگی اختیار کتہ و چریشی ءَ پد آ پی ڈی ایم اے سرکار ءِ اتحادی بوتہ، نہ صرف بلکہ وفاقی کابینہ ءِ اہمیں وزارت کہ استاں بی این پی ءَ گون بوتگاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں آ ہما مسئلہانی گیش و گیوار کنگ ءَ بے سوب بوتہ کہ بلوچستان ءِ بنیادی مسئلہاں۔ تو پمیشکا الیکشن کہ استیں آئی ءِ تاریخ ءِ اعلان کنگ نہ بوتہ، تو بازیں سیاسی جماعتانی موقف ہمیش انت کہ آہاں انگتہ وتی انتخابی منشور ہم دیما نیاورتہ و الیکشن ءِ اعلان ءَ پد و تاریخ ءِ اعلان ءَ پد کہ استیں آ انتخابی منشورے ہمارا پیش کناں۔ ہمے دانکہ مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔